شاکر شجاع آبادی صاحب دے حضور دی تعریف وچ چند الفاظ غور کریسو۔ میں ہیرا موتی یا لعل آکھاں، اے تیݙی جتی دا مل وی کائنی۔ میں ہیرا موتی یا لعل آکھاں، اے تیݙی جتی دا مل وی کائنی۔ مثال تیݙی میں ݙیواں کیویں، جو بے مثل بے مثال توں ہیں۔ او عکس جلوے دا کر ڳیا ہا کلیم بے ہوش طور کولے۔ او عکس جلوے دا کر ڳیا ہا کلیم بے ہوش طور کولے۔ جو تیکوں ݙیکھاں تاں سینہ ٹھردے، خدا دا ایجھاں وصال توں ہیں۔ جو تیکوں ݙیکھاں تاں سینہ ٹھردے، خدا دا ایجھاں وصال توں ہیں۔ حسین نظارے تے چندر تارے، خدا نے تیݙی ہے ویل گھولی۔ حسین نظارے تے چندر تارے، خدا نے تیݙی ہے ویل گھولی۔ ہے حسن یوسف کݨاواں تیݙا، سراپا حسن و جمال توں ہیں۔ ہے حسن یوسف کݨاواں تیݙا، سراپا حسن و جمال توں ہیں۔